أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على نبيه الصادق الأمين نبينا محمد صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أجمعين. أما بعد، فسلام الله عليكم ورحمته وبركاته. የመጨረሻው ጥያቄ ወዴት ነው የምንሄደው? አላህን ተገዛ አላህን አመለከን እሺ ሙስሊሞች ሆነን ምንድነው ትርጉሙ? አሁን ጥያቄው ምን እናገኛለን? እሺ በዱንያስ ምናልባት ለሰው ባይታይም ለአምላኪው የሚታይ ውስጣዊ ደስታ ሊኖር ይችላል፣ ውስጣዊ ሰላም መረጋጋት ሊኖር ይችላል። ውጭ ያለ ሰው ግን ይጠይቃል። ሁሌ ትሰግዳለህ፣ ሁሌ ትጾማለህ፣ ትደፋለህ፣ ምንድነው የምታገኘው ጥቅም? ምንድነው መልሳችን? ያው ጀነት የሚለውን ነገር ነው ቶሎ የምንመለሰው። አሁን ቀጣዩ ጥያቄ እሱ ነው። ማን ነው የሄደው አየው? የሞተ ሰው ሲነሳ አይታችኋል? አይተናል? አላየንም? ታዲያ ከየት አመጣችሁት? ከሞት በኋላ ህይወት መኖሩን እንዴት ማሳመን ይቻላል? አንድ ነገር አፈር ሆኖ ከበሰበሰ በኋላ ኬሚካል ቼንጅ ሆኖ ምንነቱ ከጠፋ በኋላ እንዴት ነው ተመልሶ ወደ ህይወት የሚመጣው? ይሄ ዝም ብሎ ተራ የሆነ እምነት ነው። ማን ሄዶ አየው ይላል። አሁንም ይጠይቁናል። ሹባሃት ለመፍጠር ነው እንጂ እነሱ የሞተ አካል እንደማይነሳ እኮ ማስረጃ ኑሯቸው አይደለም። ብዙ ጊዜ ሰዎች በሰው ላይ ጥርጣሬ የሚፈጥሩት ምንድነው? በአንተ አቋም ላይ ጥያቄ በመፍጠር ነው። ይሄ ነው አቋም ብለህ እምነትን ስዘረዝር፣ እነሱ ደግሞ ያንተን አቋም በእነሱ አቋም አያፈርሱብህም። አቋም የላቸውማ፣ እኛ ደግሞ እንዲህ ነው የምንለው ብለው ማስረጃ የላቸውም። በአንተ አቋም ላይ ግን ጥያቄ ይፈጥሩብሃል። መመለስ ሲያቀትህ አቋምህን ተመለስ አቋም አድርገህ እንዳትይዘው ጥርጣሬ ውስጥ ትገባለህ ማለት ነው። ስለዚህ እኛ ከሞት በኋላ ህይወት አለ፣ ከመቃብር እንቀሰቀሳለን ብለን ስናምን ማናየው በምን ማረጋገጫ ልትናገሩ ቻላችሁ? ይህንን ሊናገሩ ይችላሉ። አሁንም ጌታችን አላህ ለዚህ ምላሽ ሰጥቶናል ማለት ነው። ማስረጃንም ጠቅሶልናል። ከማስረጃዎቹ በፊት ግን አእምሮን የሚያናግሩ ማስረጃዎቹን እንያቸው፣ ሎጂካል የሆኑ ነገሮችን ከማንሳታችን በፊት ምን ይላል ሱረቱ ሙእሚኑን ምዕራፍ 23 ቁጥር 115 እስከ 116። በሱረቱ ሙእሚኑን 23ኛ ሱራ ከ115 እስከ 116 አፈሐሲብቱም አንማ ኸለቅናኩም ዐበታ፣ እናንተን ለቀልድና ለጨዋታ እንደፈጠርናችሁ ታስባላችሁ? እንዲሁ ለቀልድ ለጨዋታ ብቻ ፈጥረናችኋል? ከዛ በኋላስ ወአነኩም ኢለይና ላ ቱርጀዑን፣ ወደ እኔ የማትመለሱ መሆናችሁን ታስባላችሁ ማለት ነው አለ። በቃ ህይወት ማለት እዚህ ዱንያ ላይ የነበራችሁበት አንዱ የሌላውን ያላግባብ ደም የሚያፈስበት ንብረት የሚወርስበት፣ የአላህ ባሪያዎች በየሀገሩ እየተገደሉ እየተሰቃዩ፣ በደለኞች ከሃዲያን ንብረት እየዘረፉ በሰው ደም እየሳቁ የሚኖሩበት እንደዚህ አይነት የቀልድ ዓለም ብቻ ይመስላችኋል አለ። ይኸው ዛሬ በተጨባጩ የምናየው ሙስሊም በመሆናቸው ብቻ የአላህ ባሪያዎች በየሀገሩ በተለይ በሙስሊም ሀገራት ደማቸው ሲፈስ ነው የምናየው። አላህ የወንድሞቻችንን እንደሚጠብቀው። በቃ ለዚህ ነው የተፈጠራችሁት? አላህ ለቀልድ ለዚህ ብቻ ያዘጋጃችሁ ይመስላችኋል? ፈተዓላላሁ አልመሊኩል ሐቅ፣ ፍጹም እውነተኛ ንጉሥ የሆነው አላህ ከእንደዚህ አይነት የቀልድ ስራ ጥራት ይገባዋል። እናንተ ከምታስቡት ከምትገምቱት ጥራት ይገባው። ላኢላሃ ኢላሁ፣ ከሱ በስተቀር እውነት የሚመለክ አምላክ የለም። ረቡል ዓርሽል ከሪም፣ የተከበረው የታላቁ አርሽ ጌታ ነው። ለዚህ ዓላማ አልፈጠርኳችሁም፣ እመልሳችኋለሁ፣ እተሳሰባችኋለሁ እያለ ነው። መጀመሪያ ህሊናዊ ምላሽ ነው የሚሰጠን። በሌላም ቦታ ላይ ድጋሚ ይነግረናል። ሱረቱል ቂያማ በ75ኛው ሱራ ሱረቱል ቂያማ ከ36ኛው አየት እስከ 40 ምን ይላል? አያሕሰቡ ልኢንሳኑ አን ዩተረከ ሱዳ፣ የሰው ልጅ ዝም ብሎ በልቅ መተውን ይፈልጋል? እንዲህ አለ። ከፈጣሪው ዘንድ ህግና መመሪያ ሳይወጣለት ይህንን አድርግ ይህን ደግሞ አታድርግ የሚል ድንጋጌ ሳይደነገግለት ከሞተ በኋላ ተመልሶ ወደ ጌታው ተመልሶ ለሰራው ስራ አላህ ሳይተሳሰበውና የስራውን ዋጋ ሳይከፍለው ዝም ብሎ በልቅ መተውን ያስባል? እንዲህ አለ። ይህንማ የሚያስብ ከሆነ ምን ይላል አላህ? አለም የኩ ኑጥፈተን ሚን መኒይ ዩምና፣ መጀመሪያ ሲፈጠር ማህፀን ውስጥ የሚፈሰስ የሆነ የፍትወት ጠብታ መሆኑን ዘነጋው? እንዲህ አለ። ደካማ ውሃ ነበርክ መጀመሪያ፣ ዝልግልግ ውሃ ነው በማዕፀን የገባው።
ከዛ በኋላ ምን አደረገው በማህፀን ከገባ በኋላ فجعل ثم كان علقه فخلق فسوى ከዛ ምረጋደ ማደረገው ከዛ ፈጠረው ፍጥረቱንም አስተካከለ فجعل منه الزوجين الذكر والانثى ከዚህም ወንዶችና ሴቶች በማድረግ አላህ ብዙ ወንድና ሴቶችን ፈጠረ ይሄንን ያደረገ ጌታ أليس ذلك بقادر على أن يحيي الموتى متانن كمقابر بمقسقسو تادا تشا አይደለም እንዴ አለ ስለዚህ الله وما خلقنا السماء والارض وما بينهما باطلا سمياتنا مدرن بماكلاچو ያለውን ፍጥረት ሁሉ ለከንቱ አልፈጠርነውም ይላል ያለ ዓላማ አላዘጋጀነውም ذلك ظن الذين كفروا ايه يكادوا سوي ترطاري نو فويل للذين كفروا من النار لكادوا سوج كجحنم سات ويولاچو الى ام نجعل الذين امنوا وعملوا الصالحات ويس الناس يسوج اندمياسبوت انذا يامنوتن انا ملكام سرا يسرو سوجن كالمفسدين في الارض بمذر لاي بحطيات اندمياابلاشو سوج الناس تياياللن اكل نادرغالن بلو يغمتالو አይሆንም እያለ ነው አም ነጅአሉ ልሙተቂነ ከልፉጃር ወይስ ጥንቁቆቹ አላህን ፈሪዎች እንዳመፀኛ ከሃዲ እናረጋለን ወይ አይሆንም ሁሉም የሰራውን ዋጋ የቂያም ቀን ያገኛታል ቢዘገይም በዱንያም ማግኘቱ አይቀርም በዱንያ እንኳ ካላገኘ እጥፍ ድርብ ሆኖ አኼራ ላይ ሁሉም የሰራውን ዋጋ ያገኛል ይሄ ደግሞ አእምሮም ይቀበለው አንድ ቀን ሁሉም የሰራውን ያገኛል የሚለው ነገር ስለዚህ ቂያማ የሚባል ዓለም የፍትህ ዓለም ይመጣል ይህንን ከነገረን በኋላ አሁን ወደ ማስረጃዎቹ ይገባል ምናልባት ሰዓት ላይ ኖረን ይችላል በቁርአን ውስጥ ከስምንት አይነት መንገዶች በላይ ቂያማ መኖሩን አላህ በማስረጃ ነግሮናል ቅድም ወደ ጠየቁት ሰዎች እንመለስና ማን ሄዶ አየው ለሚለው ነው አሁን ምላሽ ምን ሰጠው በርግጥ የአይነ ምስክር ካስፈለጋ የአይነ ምስክርም አለን ለኛ ላመን ነው ለሙስሊሞች ነው የሚጠቅመው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምስክራችን ናቸው አንድ ሳሊህ የሆነ ከሰለፎች መካከል ጥያቄ ተጠይቆ ነበር ጀነትና ጀሃነምን አይተህ ነው የምትገዛው ሲሉት በደንብ ነው እንጂ ያየሁት አለ ባላይማ ኖሮ አልገዛም ነበር አለ እንዴት ነው ጀነትና ጀሃነምን ያየኸው ሲሉት በነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም አይን በኩል አይቸዋለሁ የኔ አይንና የሳቸውን አይን ደግሞ በተመለከተ ወማ ዛገል በሰሩ ፈማ ወነጅም اذا هوا ما ضل صاحبكم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى إلينا ما زاغ البصر وما طغى إلى ودا أسران لن يوانك أكوابي يساچو أين ألوال للم ألوال شم بمية يوم نقر سلزي كني أين بلا يساچو أين أستماماي سلنبر بأينات شو بكلا إيهو تالا كذب ما سرجو انتكس ليلة الإسراء والمعراج يللي تقزونا يسمى يرغتات شو لاي رسول صلى الله عليه وسلم كجيتات شو تالا اللقت أمراتنا أيتهم التوال كذب أستاندو من دنبر ጀነትና ጀሃነምን ነው እንደውም እንደነበር ያሉት እኔ ጀነትን አየሁኝ ዝንጣይንም ይጀላችሁ ለማጣ ፈለኩኝ ይጄ መጥቼና በትበሉ ኖሮ ዱንያ ላይ እስካላችሁ ድረስ ያቺ ዝንጣይ ተበቃችሁ ነበር አሉ ስለዚህ እሳቸው አይተዋል በእሳቸው አይንኛም አይተረዋል ግን አሁን ላላመነ ሰው ነው ማስረጃም ያስፈልገው ይሄንን አልቀበልም ሊል ይችላልና አላህ ከሰጠን ከስምንት ከሚበልጡ ውስጥ ساعت بالله مسرة تنش يتوسنا ان الملكة تعلم عندنا يوم مسرجة قيامة منور اندت من رقاقة اتشالة علم ملو قرآن يستن مسكرنت يتلانت من النت عشنون من نلو تلانت اندت اندت فتر نمايت نقا قيامة لمنور عندنا يوم مسرجة عندنا يوم مشرك وليد رسول صلى الله عليه وسلم زند يموتات انت ريسا بجيزو يمتا اندي يفرفرو رسول صلى الله عليه وسلم يا محمد بلو يطرحچوال انت محمد وي ايهኛው ነው الله يكسكسوال ليالك يمتموغتاو አላቸው በጁ ይፈረፈረው አሁን ነገሰው ሆኖ ይሄ ይከሰከሳል ሲላቸው አዎ الله ይገልሃል ይከሰከሳል جهنم እሳት ይከተሃል አሉት ጌታችን اللهም ሱረቱ ያሲን ላይ አንቀጹን አወረደው وضرب لنا مثلا አውቱን በማምለክ ለኛ ምሳሌ ያደረገ ونسي خلقه يمجمر افطاطرو كمن اندنبره مرسا قال قتلوا من على من يحيي العظام وهي رمي اطنت كبسبسه بهالا هياو يميادرغو مان نو بلوم طيقه قل بلو لذي سو يحييها الذي
أنشأها أول مرة مجمرة كإيمان تيسقنيات قال نبرة شبت يفترات قال لشبت مكابر الله يكسد كسات على الملو إيه نولوجي قال إلا نبت عالم بتأبابو كفتران قال لنبت مكابر مكسكس مني كبدو اللسو قدائيو يكبر كتبالا يتنيو نبر مكبر ينبر ربت قال إلا نبت عالم ما متعطونه بشروطاو كامتان كاسقنيا نبوهالا كمكابر ليلمو قزيو درسوال تنسوبولو مكسكس مني كبدو لذين حديث القدسي لاي شتمني ابن آدم ولم يكن له ذلك منه وكذبني ولم يكن له ذلك يا آدم لجنين صدبني ما صادبو لرسو بالتقبو نبر أنين يا آدم لج أسواشين ما سواشتم بالتقبو نبر أما تكذبه إياي أنين ما سواشتم فقوله لن يعيدني كما بدأني عند فترني أنين عند جمرني كيام كان يمل سني مالتونه أني مل سهله حساب الله يالكوت أرسو دمو حياة مالتة چيه دنیا حيوت نج عند غزين موتالن ليلة غزين حيوان نونالن يامتان زمن نو ميات أفانم زمن انجي ليلة عيد اللم بمالت أنين وشتام أسبالين ونتن يا وشتام قنان تنهن وليس أول الخلق بأهون علي من إعادته يا يمجمري ومفتر أنتن كالنبر كبت ماس قنيت فالا كمكسكسو لني يميكلا النبرن يكلل ببال نورو يمجمريو ما انو يكبد ببال نورو يمجمريو يكبدين نبر ساي كبدين كليله هبت كفطركو اهون كالله هبت مكابر وسط انديت انتن مكسكس يكبدين يالال سلازي وشتامو انتو كهاديونا هيالنو سلازي اندنيا الله بتلانتا فطاطراچن ينهغون ماننتاچن مملس اندميچل لوجيكالي ياسردانا فطاري منورون كامنن دقامي مكسكس اندميچل من يكبدال لمامن ايو فطرون ايدلم وينو ماسرجاو سان نور يفطرن نورن انديت كمقابر مكسكس يكبدوال ايي اندنياو ماسرجا نو قران ميتتكمو هولتنيا دمو تلالق فطرتات ميتتكمال كنيا يبلطو تلالق فطرتاتن اندمثالي يادرغال لمثالي بسوره الاحقاف لا اندتناغرو لخلق السماوات والارض اكبر من خلق الناس سمعتنا مدرن كمفطر مفطر سوون كمفطر يلك اجيك تعلق فطرتنا اتشو الى اونتنا سماينا مدر كسو اجيك يكبدو فطرتنا اتشو انيا بنفسو كفراساتنا كمدرغال الناس تايقرنا بمدراتن غصلاي انكون عند اراتنيا بمي هو نو ياو 3 اراتنيا بوها نو يتشفنو بروبو باند اراتنيا سنت سو نو مينورو 7 بليون ينورال منالباتن باند اراتنيا راسو غماشو مخال تيازم مدر اندزي سفي نچ سماينا مدرن سايكبدو يفطر الله تنشون سو انديت مكسكس ياقتوالن وين بليلا ايت لاي ازاو سوره الاحقاف قطر 33 اولم يرى الذين كفروا مندنا يميلو انزاي كادو سوچ اياوقو موي ويم اياايو موي ان الله الذي خلق السماوات والارض يا الله سماياتنا مدرن يفطر ولم يعي بخلقهن انسن بمفطرهم يالدك موغيتا بقادر على ان يخلق مثلهم انسن امساياتهم بمفطر رجل شاي مهونون اياوقم ويلا انديتا نو ملاشاچن الله سماياتنا مدرن كفطر انيا داغمنيا بمكسكس ويم امسالاچنن بماسغنيت كلون شاي نو بلن نامنالن تلالق فطرتاتوچ لا الله انيان كمقابر لمكسكس ماسرجا مهون يچلالو تلقون مسرات يچالا الله تنشوا ياقتهون ثالثاو دمو ماسرجا قدس قران يتتقمو مندنو مدر نو ببزو سوراوچ لاي الله سلام ريت ينغرنا كتامراتوچو مكاكل انت مدرن مايته نو يلال ومن اياته انك ترى الارض هامده مدرن يموتچ يتسنتقچ ونا تاياتال بقارنغواريوچ اركفو تسنتقا موتالچ ودياونو گن فاذا انزلنا عليها الماء ودياونو كبلايچ كلبلاي ويم كسماي وهان سنوردبات اهتزت ملاوس تجمرالچ وربت تنفافالچ يلال سلازي مريت بزي ملكو هياو تهونالچ اندوم بليلا ايت لاي وانبتت من كل زوج بهيج وبت كالو غوسا كله كياينتو تابقلالچ ان الذي احياها مدرن بزي ملكو هياو يادرغا الله لمحيي الموتى ሙታንንም ከመቃብራቸው ይከሰከሳል ያስነሳል እመኑ ይላል በመሬት ምሳሌ ይሰጠናል አራተኛ ደግሞ እንመልከት ከተባለ ሌላው ማስረጃ በነቢያት በኩል የሞተን ማስነሳቱን ይነግረናል ለቂያማ መልእክት ለምሳሌ የሙሳ አለይሂ ሰላም ህዝቦች በአንድ ሰው መገደል ምክንያት ገዳዩን ለማወቅ ሙሳ ዘንድ ሄደው ጠይቀው ላምን እንዲያርዱ ታዘዘው መጨረሻ ላይ ያው በታዘዙት መሰረት መውጫ መግቢያ ቀዳዳ ሲያጡ ለክርክራቸው فذبحوها وما كادوا يفعلون ليسروا يلتقربوا هنا واردوات
ከዛ በኋላ ነበር ሚስቱ فقل نضربوه ببعضها በዚችኛዋ በሞተቻው ስጋ የተወሰነ ቁረዙ ቁረሱና ወይም ቁረጡና ሟችን ሙቱት አላቸው ሟችን ሲመቱት ተነሳና የገደለው ዘመዱ መሆኑን ተናገረ ወደዛው ተመለሰ አፈር ሆነ ይህንን አላህ ተአምር አድርጎ ሰጣቸውና ልክ እንደዚሁ ሙታንንም ያስነሳለ አንድ የሞተን ማስነሳቱ እዚህ ጋር ገለጸልን ሁለተኛ ደግሞ እዛው ሱራ ሱረቱል በቀራ ወደ 55ኛው አያት አካባቢ ሙሳ አለይሂ ሰላም ከሲና ተራራ ያረባ ቀን ቀጠሮ ማለት ነው ከጌታው ጋር ተነጋግሮ ተውራትን ተቀብሎ ሲመለስ ሽማግሌዎቹ ሰባዎቹ የተመረጡት ምንድን ነበር ያሉት ለንኡሚነ ለከ hatta nara allaha jahra አላህን በግልጽ ካላየነው እኛም አናምንልህም ማለት انت يا يهو يا ورهوت متالله እኛ ምን ነው ካልሆነ አናምንም فاخذتكم الصاعقه وانتم تنظرون እየተመለከታችሁ የመብረቅ ጩኸት ይዟችሁ ወደቃችሁ ሞታችሁ ثم بعثناكم من بعد موتكم ከሞታችሁ በኋላ ደግሞ ቀሰቀስኳችሁ لعلكم تشكرون ታመሰግኑኝ ዘንዳ ይላል እዚህ ጋርም የሞተን ሲያስነሳ አይተናል ሶስተኛ አሁንም እዛው ሱራ ላይ ቁጥር 259 አካባቢ ላይ ابراهيم عليه السلام ربي اريني كيف تحيي الموتى متانن እንዴት አድርገ ህያው እንደምታደርግ አሳየኝ አለ እንደዚህ ብቻ ተብሎ ቢቀር ኖሮ ابراهيم ተጠራጥሮ ነበር ወይ ጌታውን የጠየቀው ብለን ሹባሃት ይገባብን ነበርኛ ግን ሹባሃት እንዳይገባብን ابراهيم የጠየቀው ለሌላ ዓላማ መሆኑን እንድንረዳ በውስጡ ያለውን እንዲያወጣ አላህ ጠየቀው قال اولم تؤمن علمنكم من ديرو يمنه يمن الله ያውቃል እኛ ግን አናውቅም ابراهيم ተጠራጥሮ ይሁን ምን ይሁን ይሄ ባይነገረን ኖሮ ስለዚህ ጌታችን ሲጠይቀው ምን አለሱም قال بلا انت تعال ማመኑን ማመኛለሁ ولكن ليطمئن قلبي ልቤ እንዲረጋጋ ፈልጌ ነው አለ ከዒልም አልየቂን ወደ ዓይን አልየቂን መሸጋገር ፈልጓል በማየት የዛኔ ነው አራት ወፎችን አምጣ ቆራርጣቸው የሰውነት ክፍላቸውን አንዱን ከሌላው ያደበላለክ የተለያየ ኮረብታ ላይ አስቀምጥ ስም ስጣቸው ከፈለክ ثم ادعوهن اليك ያለው ከዛ ጠራቸው يزانه ياتينك سعيا بفطنه يتسككك سوناتاچ ود انت يمطل لهالالا اندا تبالو ما درجه مطولت الله كلن شيء مهونو ناوك ازاو سوره لاي اهونم يوزيرن تاريخنا ياله مريت تسنطاتقا وهان عطا بموتش غزي تگرمو ان يحيي الله هذه الارض بعد موتها بعد موتها الله تشيل مريت كتسنطاتقاچ بهالا انديت نو هياو يميلرغات بلو سيگرم الله براسو لياسايو فلگنا فاماته الله قدله راس عزير عليه السلام 100 عام ما طامتنا يقويو ثم بعث كذا قسقسوا كموت كمتو عامت بهالا قال كم لبث من يحل غزي قويه قالوا قال لبثت يوما او بعض يوم عند كان ويقن كفيل نو لمندنو 100 عام قويتو عند كان ويقن كفيل نو قالوا عبد الرحمن بن الجوزي رحمه الله زاد المصير في علم التفسير الملوي تفسير كتاباته لا يسناغرو الله حسن يجدلو صحاي يوطاچበት ሰዓት ላይ ነበር ከመቶ አመት በኋላ ሲቀሰቀሰው ፀሐይ መግቢያው ላይ ነበር በዚህ መሃል ኡዘይር የሚያውቀው የፀሐይ መውጣትና አሁን ለመግባት መቃረቧን ነው ስለዚህ አንድ ቀን ነው ወይም የቀን ከፊል ነው የቆየሁት አለ قال بل لبثت 100 عام ايدلم انت ቆየው 100 አመት ነው አለው ግን 100 አመት ቆይተህ እንኳን ሳለ فانظر الى طعامك وشرابك لم يتسنى متبلاو مغبهنم متطهنم تملكتو احياه لا يندالنو التلوطم ميغرمو كن احياه نچ وانظر الى الحمار ودا احياهيتو تملكتالو ولنجعلك ايه للناس لسو كله ملكت لنارغ فلغنو يهن منارغو سلازي وانظر الى العظام اطنتوچوان تملكت احياه سو بس بسالچ كن انيا من اندمنادرغات يالو ندي كيف ننشزها انديت ادرغن اندمناسنسات ثم نكسوها لحما سغان እንዴት እንደምናለብሳትም ተመልከታለው በአይኑ ያየ ነው እንግዲህ አላህ የሚያሳየው فلما تبين له بمايتم سيرጋጋጥለት قال اعلم ان الله على كل شيء قدير በሁሉ ነገር ላይ ቻይ መሆኑን አውቃለሁ አለ ስድስተኛው ያው የኢሳ አለይሂ ሰላም ነው በሱ በኩል አላህ የሞተን አስነስቷል እነዚህ እንግዲህ አራት አምስት መንገዶች አሁን የተከስኩላችሁ አላህ ቂያማ መኖሩን ሞተን እንደምንቀሰቀስ እንደማንቀር በብዙ መንገድ አስረድቶናል ከዛው እጪ እንቅልፍን ምሳሌ አድርጎ ቁርአን ይጠቀማል የሞት ታናሽ ወንድም የሚባለው ለሊት ላይ ስነተኛ አላህ ነው እንግዲህ የሚገለን ከዛ በኋላ ደግሞ ሞት የወሰነበትን በዛው ይዞት ይሄዳል ያልሆነውን ደግሞ ሩሁን ይመለስለታል ስለዚህም ከእንቅልፍ ስንነሳ ምን እንላለን አልহামዱሊላሂ الذي احياني بعد ما اماتني እሱ ነበር የገደለን ማለት ነው
ይሄ ራሱ ለቂያማ ምልክት ነው ከተኛንበት የቀሰቀሰን ካፈር ደሞ ይመልሰናል ቁርአን ላይ በብዙ መንገድ ይናገራል ጥርጣሬ በማይፈጠር መልኩ ስለዚህ ቂያማ ወደ አላህ ዘንድ እንመለሳለን ከተመለስን ለምን ከተባለ ያው ሰዓት ስለሌለኝ በአንድ አያት ላጠናቀው ሱረቱል በቀራ ቁጥር 281 ላይ ከቁርአንም ለመጨረሻ ጊዜ የወረደው አያት ይሄ አያት ነው ምን ይላል ጌታ አላህ ወተቁ የውመን ቱርጃኡነ ፊሂ ኢላላህ ሁላችሁም ወደ አላህ የምትመለሱበትን ቀን ፍሩት ይላል እንመለሳለን አይቀርም ለምን ዓላማ ثم توفى كل نفس بما كسبت እያንዳንዲቷ ነፍስ በዱንያ ህይወቷ የሰራችውን ነገር ሁሉ ዋጋዋ ተከፍሎ ይሰጣታል وهم لا يظلمون ምንም አይነት በደል ሳይደርስባቸው አላህ ፍትሃዊ አምላክ ነው በፍትሃዊነቱ ለጀሃነም ሰዎችን ይዳኛቸዋል በፈضሉ በትሩፋቱ ደግሞ የጀነት ሰዎችን ይዳኛል ማለት ነው አላህ ከጀነት ሰው ይበለን ስለዚህ ማን ፈጠረን ለሚለው አላህ በማለት ቁርአን መልሰቶና ለምን ተፈጠረን ለዒባዳ አላህን ልናመልክ በህይወት ዘመናችን በላ ኢላሃ ኢላላህ ስር እንድንኖር ነው ወዴት እንሄዳለን ወደ ጌታ አላህ እንመለሳለን እንቀሰቀሳለን እንደ ስራችን መርምሮ ዋጋሪ ከፍለናል ይሄ የማንነታችን ጥያቄ በጌታ አላህ ቃል ውስጥ ምላሽን አግኝቷል ከዚህ በኋላ ያለው በተግባር መኖርና የጀነት ሰው ለመሆን መጣር ነው አላህ እኔንም እናንተንም በሰማነው ተጠቃሚ ያድርገን በዚህ በቤቱ ላይ በዱንያ እንደሰበሰበን በአኺራም በጀነት ይሰብስበን والسلام عليكم ورحمة الله وبركاته